بسم الله الرحمن الرحيم قلتوه شرفت الله كذا وذا وركض دورنا بالتلفزيون كورتال كارلادي ودورنا ما إسنينا تاريخ دنيا كيد دنت الله بعثي لما ذا بلت تدور لما ذا كون الله بعثي فرت لندور كيسينكو قلوا دنتم ويبعكم إنت دولة الصومالي أور صحف ذاتها كسرتي دجال هرابتون لحمري عيدن كدولة جبلات كجبلان يوحن دولة فطر الكصومالي وسكلينا أيو كحض على الشباب إنك بدن سيتون كترسن كحض على الشباب أيو نسكجرن هرجوجال يوم الليشات ين لكديلي هالجل كورسادو ee ciidanka xoog dalkii oo xand rawishti dawlad goboleedka Jubaland iyo kasameeyeen deegaanka Bulaxaaji Barsanguuni iyo saaso kale xarboole ee gobolka Jubada Hoose ee dawlad goboleedka Jubaland howlgalkan ayaa u saxay ka dambeeyay kurid markii kooxda Al-Shabaab iyo Haweerti qayb ka mid ah saldhigyada oo markaas ee oo yeeshay xayn sidii City saldhig xanas oo kurid markii kooxdii hagaaliyana markaas fariimoga city ciidanka xog dalka iyo xandra wishte dawlad goboleedka Jubaland ayuu kaleeyeen deegaanadaas iyo sibiin markaas iyo dagaalkaas iyo ku guuleysteen wasadii sheegtii dawladda Soomaaliya ciidamada iyo markaas howlgalkan ayaa ku furadeen hub iyo iska jara xanasayti oo idan far badan oo wadeen kooxdi markaas weerarka qaadi waana qoryaal shalay noocyadii RPG, BKM iyo AK-47 ama AK-47 iyo xano kale oo ay hubka iyo la dagaalamay ciidanka xogga dalka iyo saaso kale geesiyalka ciidanka xogga dalka iyo ciidamada dawlad goboleedka Jubaland yaa tahay ka jara aruuriyowka mididkii kooxda markaas goobta city iyo kala dagaalanta iyagoona markaas dhinaca kale wili markaas la kareed rooga kooxdii markaas far ku tiriska haytii kabad baadi waana naftiyoonan la baxsadeen dawladda Soomaaliya iyo wayba kaaladaas ay shacab shee iyo saaxiibada caalamka wayba ay ku goonay erbtrowka dagaalada kaliin ee kooxda Al-Shabaab xanasayti oo duulanka dalkan iyo diintan yen la kaari war saaxiibada ka bahay wasaaradda warteelada xukuumadda federaalka Soomaaliya kaas la faafayay dagaalkii haraabtan dhaxmaray ciidanka dawladda goboleedka Jubaland iyo حان دولد فدرال كسومالي وسكلين اي كوحد على الشباب اكلي ديگان كترسن دولد قبلات كجبلان دا ديگال حوغن او عيدن كدولد اي عيدن كدراوشت دولد قبلات كجبلان او اسكلين اي كوحد على الشباب اكلي ديگان حسكويو دولد قبلات كجبلان دا او اسمو يفافا هي وركاس ديگال ايدن اولس اون رهي ايدن كجبلان كوحد على الشباب يوسو كلي ديگان كاس كوريد مركي على الشباب يوارر جيد ماهاك قادن saldhiga ciidamada iyo kala hayn deegaanka Buurxaaji dagaalka uu soo qaaday saacado iyo aan ka dambeyn ciidamada Jubaland iyo suurgal in iyo usku reeban dagaalyahanada Haweer sida iyo sheegan saraakiil taliyaha ciidamada Jubaland Ismaaciil Saxardiid oo sii deeri meel banaanka oo la ka bandhigay midid badan oo kooxda Al-Shabaab lagu dilay sida iyo sheegan saraakiil Jubaland iyo usaa ka bogaaday ciidamada sida iyo in isku reeban dagaalyahanada weerarka ka qaad halka Buurxaaji hataa ka degan qoreyn uu soo taliyay Saxardiid uu sii sheegay in iyo ka jiraan howlgal culus oo ku dhan ah xaqiijoobka ammaanka deegaanka iyo deegaanada kale ee kordhow iyo dagaalyahanadii Haweerradi ee reed Langnagi oo iyo hata kuraad roogan ciidamada Jubaland iyo meel dalaale oo ka taala Buurxaaji iyo Hakabandhaken tumareeyay miidida oo iyo sheegay in iyo ka tirsanaayeen kooxda Al-Shabaab waana la ka dilay dagaalka culus ay ku leeyihiin Buurxaaji Buurxaaji ayaa dhowaan iyo la wareegan ciidamada Jubaland ciidanka dowladda federaalka gaaraan gudida kumaantooska dana ayaa ka sugan deegaanada maamulka Jubaland anaasa oo muddooyinka ka dambeeyay basaldhigga ka lahay deegaanka Buurxaaji dagaalka geeka ku dhigay deegaankaas iyo usa qayb ka ah howlgalada ciidanka dowladda federaalka iyo ciidamada dowlad goboleedada dalkaba muddooyinka ka dambeeyay ku wadaan deegaanadii kooxda Al-Shabaab iyo deegaanka sanado badan maamulayeen in ka dambeeyay bal yaa tala dhaafay iyo ciidamada Jubaland ee suurgal iyo sabuutan la wareegan walayna deegaanka booqday urhayka Jubaland iyo mas'uuliyiin kale oo ka tirsan dawlad goboleedka Jubaland wasiirka umurogooda dawladda federaalka iyo xubno kale oo ka tirsan dawladda federaalka wareeha ta xaaladda taa deegaan walayna reedan furmay ganacsigan isdareerowka deegaanka Buurxaaji ee gobolka Jubada Hoose golaha shacabka baarlamaanka Soomaaliya oo geeg kale kulan xasaasi ah kaasayto iyo ka idan ajendeyal dhowr ah oo markaas uu ka doodayaan kulanka golaha shacabka baarlamaanka jamhuuriyadda federaalka Soomaaliya oo ka dhii xarunta gudaha ee Villa Hargeysa iyo markaas lanka doday qodobo dhowr ah oo markaas ajendeyalka iyo hortaleen xildhibaanada xanasayti oo ku mid ah dagaal beledyada ka dareer qabo ku mid ah dalka iyo sasxatow hubkii sharci darada hay xagali ee gudo dalka Soomaaliya ee gaar ahaan waqooyiga Galgaduud ee degmada Caabud waa gobolka Galgaduud ee dawlad goboleedka Galmudug
يوسوسو كلا حزانة ده حل دبانة ده يانا مركز لك ده هواي قدوميا قلو شعب كبرمان كالصومالة شاادة محمد نور شاادة ميدو بيجيش الرحي قطبة ده خوريا لبرمان كسون مركز ورطيلة ده يوسوسو كلا حل دبانة ده سن شرحي حال أهن بارما سك وحيال أنا بلا أكو احترامي جلتو هل ما نقصين يا سك وحيال أنا أكو احترامي يا مجرى أجنتها نوع قرن بجيستة ولا ليال أجل تها نو قرن واسد هقدر أمان تمارك تيموشين كل شيء نكون سابس كم بكر كان نكون سابس مركا وأجيدا كي بدي أن أصارني أياد دوت أقصون نقول إيسا أيقصو في الأني نسيم ولا ليال لبان موت سر وياه أن أقصون وامن هذه اللبانة وهم تو بدي الله صاري بدي كلو كرسونن وياه محل لوجة بكرنا ليه هذه اللبانة إلّا أتان إن قد يقول لك يا قدر كاسر سار هذا أبو سير وانك سار يا أو ذا يقول لك يا هذه سار لي هذا أو ذا هذا يا أو هذه إسلا ثالي هذا أوكي بس حنسمعين إن فريستا اللبانة فريستا هلبان فريستا فريستا هلبان هذه أنا دم عصيرين شعور تلبان هذا وجهنا سيدا هو جهنا سكتافا وحن سمينا أنا كنت دوت حفرنتو إسقرا هلبان بوين تفوت من كلا نمجدتو ما يواجه جيي بوين تفوت أروح ليلا أنت إسقرا توبرك سافسن كرون قادوك أكونت ماموليالك يلا كقبضي حرنت الدلة ضيف بنيس بلد كامقتشا. توبر كان عمر كاسي تكسب سنة سدي كورلنكا قادلة حرف ضم مامل كدكسية ده مركز معلمين ت إسكولات كأما ماموليال ك إسكولات ك يوساسو كلا بعض والبرشة ده مركزي حكم قبضي الدلة والبرشة ده إف بنيس يبلد كامقتشا لك قبضي. توبر كان يان مركزي وكفاي دي سدا ماموليال ك كقب كلي. سي مركز أقنطيو كورونكا قادل لحاين سي أولاد مركز يو مامول كي يوان يين يوان كفليون وليو مركز حرف ديو يو كفاي دي سيدان دالاد اف بانس او كميدة دالادو كهول قلو دالكو سوماليا اوانا مركز والبرشاد حقوين يو كساري تغين تيو مركز دالك بربورك وسك جريان اف بانس يحايتي توسيوين مركز يدور مهيمة ينكا قاتي دولدسك سوماليا يو حصارو كجليل كهو جامياي دولد سوماليا حانو كميدة مسؤولين تيهكو قيب غاليان مركز شرحي مهمدة توبركان وسيلي يوساسو كاليوغان مركز يوشيغين تي مرويل بلوقب توبرادة نوعان سيلنزيا دي حرفاد ياقون تي مامولكي معلمين تيوليين دي لربين دي وحبرشينا آن تيهنو وانا ادينك دي كبلاواتا ديسان ادينك دي كبلاوان وحبرشة تيهو سامجرتو وحبرشة هورسو عانا سامجرتو ادونك كالشهادوين كودا ايضون الاركين مركز لماغلو سكولهولو كسوب حقفك أيضاً أركن شهادة قفك إنه باسي إنه داعي هذا لك أقبله أوكي وقعدنا اللي سمعني محمد سهر لي رأوا لنقو ووزارة تك سوى عدي محوية هي ما مال هدو تكنا امتحان انت لقى قاضي وماشي تكعبه وكبن جو نين شهادة وتوين امتحان لقى قاضي هذا بريت حكومي معنا وحليه والقلاس كأنا شيئين سوى شيئين سمي استهجده قلاس سبلنكو جيننا محاكيني وحاكينتي معلمين تي واحد براي يقابك واحد يقول براي وأنا مرك ورانا نوها كربحين لقينا علم منهج كان واحد برا شذا مركي تلاديس اللي كينا وحلال الدياري يفكر كيسي حرك واحد برا شذا إليه واحد برا شذا إنه حر يالته سيدا إيه سولا جان قاعدة يان واحد والبا نظام كودي تلا لقى بحين لكن ولي واحد مغمتا سوما fursadku aad shaqada in lagu siiyo waxan la heli kari wayo waxa laga yaabaa dadka qaarkii inay u arkaan inay sahlan tahay laakiin intii qof khibrad iyo expertise inta ku soo istaago in uu ka sheekeyo saad u maamuli lahayd ma iskuulkaaga oo maamul wanaagsan u noqon lahayd uu ka sheekeyo ama uu kaaga hadlo oo uu marna iyadoo theory aan kaaga sheekeyo marna laga yaabo iyadoo tusaale iyo baraatig la socoto kaga sheekeyo waxaan la heli karin way haddowtana oo majalkii ula laabato wixii mashaakilada ee la xalliyay
لقالها الله يلو تسيلي أدول الله وطو مجالك أما فلدك أما مدرسي أدول الله وطو ووحن لهي لكري وفرصت غالية سيدا عاد كور قبطان معمولي ما داما معموله شقدي سي مهم وطاي قبط وحبرشدة مهم وطاي منهش كلا ديغايو مهم وطاي أرديغ صوبحايا نوعا ويهي مهم ويهي بري قفك وصوص عرايو وحا بلشد وطري كرو أما وحو ديبي كرو وحا مهمة مركة إن وحبرشدنا إسبدل بدن عن قسمينو وحاد ربطة أمامنا إنا توجيهيسو وميلا دوبتهي عاد كفر تجي دياس كوما في النمركة علم أظهرو برتي يا قوم تاري هيك سرق هي يا من لفر يسطو يا ترى الظهران هو جايبنا يا قوم في النام هذا بحنت يا ذه بنا آخر سو إسبدلا سلطة جان كادو يا أد أد يا أد أهر مرسو حرف دعوة علم كريمة حرف دعوة أهر مرسو ها قوم في النام ولا الفاظ أما إرايا الاستعمال جيران أرضي لا سنة كهوري يكون استعمال عين مانتا اسبدل هجرة أذان يو أذان يقالو إرهي بحين تأسي بدليسو وحيا بقى ذن أوين أما بايث أوسن أوين أيكو سكر داي هاو باهم أمركا إن حرفتنا عن آد يآد وكوب عنو وحاسو ودين سنة وحبر الشدة سنة كسوص على المحام كو كردينينا مكي سنة كيو هريتو أيان كوبنانينا مثل هل شيء habeeratee waan ku soo kordhineyna ayadoo taa laga duulayo ayaa 25 guuradii dalada waxbarashada FBNS ee January 14keedii lagu qabtay hotel jazeera waxa lagu aasaasay meesha oo xariga looga jiray ilaa 3 macad ayaa xariga looga jiray mid kamida wuxuu ahaa center for school leadership in somalia oo daladu ay meeshaasi ku sameysay dr abshakur tarah oo ah professor ka dhiga jaamacadda dalka ingiriiska وهوغان كده هاولنا هوغان كده ويهاي سنتر كاس وحالو أساسي سيدا ما أنت معد كان وقصو سارة معلمين إن لهلو سنتر هوغان كا وحبرشادة دالك اللغو دياريو دادك هيا دا مدحكا وحبرشادة إن لغو دياريو معلمي مامولياشي اسكولات إن لغو دياريو هوغان كي قود إيه وحبرشادة دالك هالربا إن لغو هجاجيو هونتي ميل في عنو سو غاري أقوانسي سي دوكومنتي سي لسو دمي وحنرجينا إن شاء الله تعالى مردو سنتك انت صدمانين ان لا قبطو دولت غوبلادكا كونفور غالبيديا اوامر ادق يا دول دغتي عيدنكا كهول غلو دغمدا براوى عاصمه دولت غوبلادكا كونفور غالبيد عبد الله الداهريه بلدكا براوى كدري وركاس وزيرك وزاره امن غودها دولت كونفور غالبيد مدن حسن عبد القادر محمد يا كلون لغادي سراكيش امن براوى يو غاركم عيد مد خوغا يو بوليس غارك كسوم دغمدا براوى وجيت كلون غيامي بهاسي حلون كدير لا اسكور امادي بلون كان لا دافي كدخاي يدمد كلن كيما بغوفرو كوهاي تاليا عيدمد بوليس غارك اي كونفر غربت ساق ميداي او غيبن كوهاي وفديغ وزير كيو مامل كدغمد براوي ان كورينت يامي بمدلام كو حدلاي ساق ميداي تاليا بوليس غارك ايو غدوميا قرشين تبشير محمد ان كدمبينتينا وزير كامنيغا كونفر غربت حسن عبد القادر محمد يا كو حدلاي مدلام حبدنس كا تاك استيلا ايوا ديباتو نصيب درو لكن لانتيلو من نقدر دوانا كابير هو بدل لانتيلو بس فرير لانتيل شرطة شليل أو ورك دليل عليه أمين من نقدر دوان هويم كفوك نار رعوي عن كفوك أنا بريبلا كفوك أنا ما لا لا يز ديلا كفوك أنا كابير على الجوجا هيكي والكابير لا رام جرا إيدم عيدم هو جزء بنيو ساو أما ملتري هاو عيدم عيدم لا عيدم كنا بنجيله كوفر قلب هذا gaar ahaan degmada baraawe may lan baahni goru is haski jeedi ay tamaa patris gida shabaab lan dirjay ni kinka haysana shabaab shabaab dil saay ha patu is haska lan naga tan dhaafa allahu in shabaab shabaab iska fiiri asta shabaab ro anta yak dilara la sheeka dad hada dadkan degmada degi si si lan la ka jeef may la ray ma jeef raaw isin kila si ka jeef hadi kabeel nis dilasa لا
هوب اسمه القلة سندري لعذب ما كجرت تاس لعله سراكيشي مركز أمري إيهو اللي سنكجرت يلك حكم دور لكن سدعاء هنينا نجتي لن ترترو قالت له بالله ومقالة ومالك ممنوع عن أي حبت بلاش نسكن مقالة مرتون أضياش ورئيسنا ولا رهنا مينكي ولا دقال بسؤال عن حبتك دي حبت ما يلن قسيري بس بالله قضي عدوب الله عن قضي ولا يهتم بيو مقالة ممنوع قوات إن حبت بلاش لنكفر أسكري جيدو سراكيش قوانكي يوكو ديرن يالك حكم دون لكن لندن سيشاغي سرمانا اما افربلوت هيرسنت دور شدة تاسيتي وس شيغي انتي وس مشرحة انهاين ما داما وس شيغي انتي وحكبادة دين تضبات عداد اسيه او يو حسارين مديدان كساريتي حسبك الدمقراطيق وانوسو جاميه جيو بايدن سيتي كيوس نجر كان يديدي باقية المركاسي وكدل بداين كهر انتي دور شدة كوريد مركي ولا لكموجي عافماتشي بايدن يوي با وس كدواق انتي وس تاقرو كمال حارس انتيا نقطة مرشحة حزب قد مقراد ديجا الدور الشدة لما تكون لبعطيها فرطة تاسيتي اولا فلاها انتيا ليدا نوفمبر سنة كان لمات شيء جيك هواي باسي بوذان تاقري انتيا نقطة مشرحة كامل او ايه انجبرتاه كيكتا اما الله هيكي حقينكا او حتى ان ايه دونالد ترامب ان راذي جيو بايدن سي مركاسي ان لطرت انتا الله هيكي مريدي دالكاسيتي مرايكن كا دونالد جي ترامب يوسف كقري برتيس إكس تويتر. ويا هاي قلتوهن شرفت لك جدا. ويا بملسيت هيك جب جب ورك دور متلفيشن كورت الكرلاد ورك أنتي سويت كجرو ويسين درس يا أنا إبراهيم عبد الله وأنا سنساري فردوسي أنا سان حسيت أن تيوني دبون ككل ما نوي بس إنك كتوانس سيا من الله والسلام عليكم ورحمة الله وبركاته.